شريك له رب الملائكة والنبيين وإله المرسلين ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وحبيبنا وحبيب قلوبنا محمد الصدق بالحق بشيرا ونذيرا من يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما ومن يعص الله ورسوله فقد ضل وغوى وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأزواجه وذرياته وأهل بيته وأصحابه وأولياء أمته وعلماء سنته أجمعين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بزرگ حضرات جوانو میانو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ اللہ تعالی سن شو لاکھ لاکھ شکر احسان اللہ تعالی سند فضل و احسان کس بنیاد پہ گو یہ موقع فراہم کہ اللہ تعالی سند رضا خاطر اللہ تعالی خوش کرنے خاطر صرف اللہ تعالی سن یاد رضا جوئی حاصل کرنے خاطر گئے اس یت جامع مسجد بٹپورہ کانہمس اندر جمعہ کس یت موقع پہ جمع سیت سیت اسن بے شمار انگنت درود و سلام برذات اقدس جناب حضرت مفکر موجودات رسول کائنات احمد مجتبی جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ اجمعین ابدن ابدا دراصل مے ہچس تمہ آئی وی پرابلم کہ جائن یل پروگرام لگاتار پیو دن تو نتیجہ درو یہ کہ ہوٹ بہرحال گچھی بشری ہوٹ انسانی ہوٹ یہ بہرحال بہرحال زخم تہ لگان یہ پرابلم تہ گھان مگر تمہ پتن تہ کر مے کوشش کہ یور یمہو تہ سیت کرہو دینس متعلق کت تو یتک یم جوان یمن ووت رات پہ فون کران گرا یہ حض ون گرا یہ ون ات آن پاران حالانکہ وہ یہ کتھا کی یہ وہ مسجد پھول کی یہ مسجد بھرت کی بلکہ بل کر تنگ مے وون یمن مے دوپمک اگر سواد اخ تہ شروع گچھے سواد اکہ پہ ہکو کت ونت تو مجھے پتہ لوکن ہند لوک بہرحال صحیح ٹائمس پہ مسجد من ان خاطر تیار کی بل بٹپور آ مگر یمو کورس بہ توت تنگ یمو دپ نہ تم آن پاران وہ ما سو حقیقت وہ ما تہذ مسجد بھرت وہ ما تیت یہ سا انتظامات کہ پتہ کیا دشن کھوور پت برو مسجد من جائے اگر اوڑی گنٹ تی دونی گنٹ تی کت کرنس تو پتہ آن ساری لوگ جمع تو کت کرنس مزہ لطف بیچھے لوکن تہ بہرحال کت فکر تران اس لیے گھن زہن تہ جلد بازی کریں زہن گھن جلد بازی مز کام کریں ات کن ہت کن جذبات من گھن زہن تہ یون کہ پتہ آن لوگ پتہ آن جوان پتہ کال پہ لوگ ونان اوترے پہ لوگ ونان ات برعکس ون بہ تہ یوت یوت بہس ہندس کونس کونس گھان تم جذبات کران کی مگر تم کام کران کپوارہ گوس بہ تی جناب من مغرب ٹو ایشیا سی اندر نبر ہر بن جوانو سی لوگ مسجد بھرت یہ سا یہ سہن بھرت رات اس بہس جائیں پروگرامس تت سوری بک صرف یہ بٹپور مشید یت وقت پہ لک آمت کن یہ تہ برو کن حال تمہیں کرو مے عرض کہ تھی دیو مے تھک کڑنے بہ بہم
تو آسانی سان نیرو اگر سو آجے کہ وہ مٹ پیٹ آئی کی ڈوڑی تے اگر کات گئے پت اگر اوڑی گھنٹ تھی یہ تو کیا شن پروا ہے مگر تو گوا مانن وی بیاکھ ڈکٹیشن چھ میتک جوان کران کہ ون حض من ات کن ون حض من ات کن ون کر ات کنت پت از ات کن پکان شاید تم آسنا ات نہ آسنا مگر مے فون کران یہ حض چھ پکانی یہ چھ سپیکر چلان مگر مے فون کران کہ نہ حض ات کنت حض ون زی ہت کنت حض ون زی زہن تے گچھن اس خطیب آس اس زن یہ سا یہ ممبرس پہ ان وول آس بیس متعلق اخ تجربہ اخس کہ یہ کت صحیح ونان زہن گھس نس ڈکٹیشن کریں ات تو یہ ون ڈکٹیشن چھ دین مانان کی اور اصل گھس یورچی کت بوزن قرآن سنت بوزن قرآن سنت پتہ کہن کت مثلا اخ کتھا اخ چھو تھی کران بیاکھ اخ کتھا کس میں فونس پہ تھی ون یہ تحریک حض ون ات سی یل یہ خدا سن ذات ون یہ اللہ تعالیٰ سن ذات اللہ تعالیٰ سن توحید ون یہ پت کیا تحریک یل یہ خدا سن ذات ون یہ یل ذات یہ ون جناب محمد رسول اللہ صلی اللہ ام پت کیا تحریک مگر صحیح معنی من یل اللہ تعالیٰ سن ذات ون یہ حضور علیہ الصلاۃ والسلام سن ذات اقدس ون یہ سوئے گئی تحریک اور تھی پہ گھس عمل کرنے کوشش کریں زہن گھس جذبات من یون اکس سن شرار بیک سن شرار کھست نہ تحریک حض ون دراصل چھ تی ونان کہ تحریک حض ون تحریک یہ زن شعورن تحریک چھ نہ دراصل چھ تو آسان ازکن لوکن آسان شرارت اخ سن کہ یہ گھس تی ون اصل کم گھس کریں للہ فی اللہ رضائے ذات حضرت اللہ جل مجدہ اللہ تعالیٰ خوش کرنے خاطر پتہ تحریک تھی چلے وا پتہ تھی وچوا پتہ سہ بہیا پتہ سہ نماز پریا پتہ سہ روزہ تھایا پتہ سہ زکات دیا پتہ سہ حج کریا پتہ سہ جہاد کریا تمس اکو چیز مد نظر آسان کہ مے چھ خوش کرن مے چھ راضی کرن جناب ذات حضرت اللہ جل مجدہ اور یہ جذبات من یوان کہ یمو یمو دینس بکار آئے ونیک تان تم چھ زہن تہ جذبات من آمت جذبات من چھ تمو زہن تہ کام کرمت چاہے سہ حضرت امام اعظم ابو حنیفہ اس امام شافی اس امام احمد بن حنبل اس امام مالک اس حضرت شیخ سید عبدالقادر جیلانی اس حضرت شیخ حمزہ مخدومی اس یا بذات خود پیغمبر ہند سردار جناب محمد رسول اللہ درود پریو صلی اللہ علیہ اگر بڑھ ہیکو نہ پریت مگر لج گھ درود پار جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم یہ زمین اندر تروی اندر صلی اللہ علیہ وسلم تمو چھ زہن تہ جذبات مز کام کرمت بڑ آہست تم پکان اور آہست آہست کر تمو کام نتیجہ درو سارسی دنیا آو انقلاب اس لیے چھ گوڈنچ مین وصیت جوان کہ جذبات گھن حاصل کریں کہ جذبات چھ اچھن شک کان مگر جذبات گھن دینس تابع آس رسول کریمس تابع آس صلی اللہ علیہ وسلم بہت سوچان وت پکان کہ بہ کیا گزارشات کر تہ بہ کیا ون تہ مے باسو تر کت ون بہ تہ تر کت تھی یاد تھی اور یل تہ بہ کن جائیں نئی سر گھان سر نو گھان تس بہ ہمیشہ تر کت یاد پاوان ہم تر کت تہ بوزم البتہ بہ کر صرف یاد دہانی تم ترین کتن ہند ہم آسن تہ سر یاد مے تہ مم یاد یہ تہ یوت پا بہ یاد ہم مے تر کت پانس تہ یاد پاون اصل گھس نا واز خان اس مبلک آ سہ گھس دن دین ون پن پان آس گوت مشت بلکہ دین گھس سہ گڈ پانس ون پت گھ سی اثر لوکن پہ پیوان توے قرآن مجید ون یا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون قبر مقدن عند اللہ ان تقولوا ما لا تفعلون اے ایمان والو تھی مزو تہ ون یہ تھی پان کران قبر مقدن پروردگار تمہ وز زبردست سخ کھسان ان تقولوا ما لا تفعلون ونان اخ مگر کران بیاکھ اتامرون الناس بالبر وتنسون انفسکم وان تم تتلون الکتاب افلا تعقلون تو کیا لوکن دیوان نیکین ہند حکم پن پان چھ گمت مشت اور بی چھ کتاب پران اصل گھس عمل کرنش کوشش کریں عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی
یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ اللہ تعالیٰ کرن مغفرت دارن حضرت علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ اور یمو صحیح مانن اندر دین سمجھمت یمو صحیح طریقس اندر صحیح شعورن دین سمجھمت اور شاید ثور نو دین تمہ وقت کن مولوین کت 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 مسن تعلق معافی گھم دین اور تمو ون تم آئی دین یمی آئی اقبال مرحومن ون یمی آئی اقبالن وقت کس باطل سیاستس مخالفت کر وقت کن شرکس مخالفت کر وقت کس بدعتس مخالفت کر وقت کس ظلمس مخالفت کر وقت کس جبرس مخالفت کر وقت کس فراونس تو نمرودس مخالفت کر وقت کس یزیدس مخالفت کر اور شاید اس نے بے کہ علامہ اقبالس ورائے بڑے کمالش کا تھی ون دپن صوفی کی طریقت میں فقط مشتی احوال صوفی کی طریقت میں فقط مشتی احوال ملا کی شریعت میں فقط مشتی گفتار وہ مرد مجاہد کہیں نہیں ملتا مجھ کو کہ جس کے رگ و پے میں ہو فقط مشتی کردار دپن ہے درویش وچ میں یم وچ میں شریعت برونٹ تو شریعت کت ون تعویزن پہ دین پکنان پھوکن پہ دین پکنان پھوک سمجھمت دین تعویز سمجھمت دین بزنس گچھی ترقی دکانس گچھی ترقی ملازمت بنی ڈیلیویجری بنی نریگا بنی اور اسمبلی ممبر بنک باقی چیز اور تمو ہسا سمجھمت یہ دین یہ ون امس تعویز گھر پکنان خاطر دین چھن امی آئی ونمت جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم ملا کی شریعت میں فقط مشتی گفتار پت رود مل یہ صرف کت کران یہ صرف تقریر کران دعاں دار تقریر کران علامہ اقبال ونان دپان یہ صرف دعاں دار تقریر ژھنان کرت اور ہو تم صوفی تی وچم یم درویش تی وچم ملنگ تی وچم اور یمن چھ دینا وینا کان یم مل تی وچم یہ وچم مسجد اندر دعاں دار تقریر کران اور ہم تہ بڑ جذبات مز یوان تم تہ دعاں دار تقریر بوزان مگر کمال چھ اقبال ونان دپن مگر وہ مرد مجاہد کہیں نہیں ملتا مجھ کو کہ جس کے رگ و پے میں ہو فقط مشتی کردار سم ملنگ آو نہ میاتھ کی سو درویش آو نہ ماتھ کی سم مرد کلندر آو نہ میاتھ کی یم سے رگ رگ اندر آسے بھرت کردار مت یوزن کردار چھ کتھا کرے ہا کردارش کت کر انقلاب آو کردارش کت کر حضرت ابراہیم علیہ نبی علیہ الصلوۃ والسلام اور انقلاب ان تم نمروجی نظام کردارش کردار ہو حضرت موسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام فرعونی نظام سا انقلاب کردار ہو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج تان چھ سو انقلاب چلان کردار ہو جناب حضرت ابو بکر صدیق تو حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہما آج تان چھ سو انقلاب چلان اصل چھ کات اور ون بوزن ورائی زیادہ عمل کرنش کوشش کریں دپن وہ مرد مجاہد مگر وہ مرد مجاہد کہیں نہیں ملتا مجھ کو کہ جس کے رگ و پے میں ہو فقط مشتی کردار آج چھ مسلمان تہ ریشوس تہ مسلمان تہ سود خار تہ مسلمان تہ اپزیور تہ مسلمان تہ دھوکہ باز تہ مسلمان تہ فلم بین تہ مسلمان تہ جوان تہ بے شرم تہ بے حیا تہ مسلمان تہ زانی تہ مسلمان تہ ٹی وی وچھن وول تہ مسلمان بیسا بزرگہ پتھر بے پتھر وبرک نماز بے پتھر مسلمان تہ دھوکہ باز تہ مسلمان تہ سوشلسٹ تہ مسلمان تہ سیکولرسٹ تہ اور مسلمان تہ کمیونسٹ تہ مسلمان تہ کیپٹلسٹ تہ مسلمان تہ نیشنلسٹ تہ مسلمان چھ صرف مسلمان آسان یہ چھ ہر وقت آسان مسلمان اور کیا چھ تھو یم چھ نہ پھیرن من تھم ات یم کڑیو ات پھیرنو من نبر مسلمان جوان چھ آسان مسلمان چھ نہ یاسا یہ مسلمان چھ نہ بے غیرت آسان کہ یہ لاگے پھیرن اخ شخص اخ وچھ مسجد نبوی اندر فاروق اعظمن رضی اللہ تعالی عنہ یہ نہ کل بون ترائے تم تو کھڑا دپن تہ پنس دربان زو تو این کھڑو نبر اور یمس دی یاسا یہ یمس دی در پوش اور یہ کیا کرنی مسجد احمد چھ یمس چھ نہ پتہ مسجد کیا گئی یمس چھ نہ پتہ آداب کیا گئی یس نہ مسجد منزن ایکٹو ہیکی رو نیرے بدر یہ نیرے احد یہ نہ چھنی چلے گی یہ نیرے احد یہ نیرے احزاب یہ گچھا یاسا یہ گچھا کربلا یوزن یوزن مرد کلندر آج یمس مسجد منزن ایکٹو نستا یہ سوئی ہے کی بدر نیرت سوئی ہے کی احد نیرت اور جذبات ورائے جوان جوان بڑ قدر کران اور جوانی من دین جوانی ہک انقلاب این جوانی ہک بدل جوانی ہک زمین بدل آسمان بدل جوانی ہک روح بدل جوانی
جوان ہے کہ گر بدل ہے جوان ہے کہ حیا بے حیائی مزن حیا بدل ہے جوان ہے کہ کوچ کوچ بدل ہے جوان ہے کہ سیاست بدل ہے توے اقبال جوان نے پر نظر اور اقبال جو توے جوان سے مخاطب دبلس کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے وہ کیا گردون تھا جس کا تو ٹوٹا ہوا تارا وہ کیا گردون تھا جس کا تو ٹوٹا ہوا تارا میں تمہیں کیا بتاؤں کہ وہ صحرا نشین کیا تھے جہاں گیرو جہاں بانو جہاں جو جہاں آرا تجھے اپنے آبا سے نسبت ہو نہیں سکتے سچا واتنی تم پنن یا سی اسلاف سچا واتی شیخ سید عبدالقادر جیلانی سچا واتی مصعب ابن عمیر یہ مصعب ابن عمیر امیری لات جد غریبی ہٹ اور اسلام خون جتل عہدس اندر شہید گو یہ مصعب ابن عمیر موج ترو یہ مصعب ابن عمیر امیران گر ترو یہ مصعب ابن عمیر تھاٹ بوٹ تر یہ مصعب ابن عمیر شان شوکت ترو یہ مصعب ابن عمیر عیش و عشرت ترو علامہ اقبال دپان ژے چھوئی نا یہ مصعب ابن عمیر وانی اور یہ اس نا اکہ دوہ اور یہ ہسا یہ تمن نہ تمن چھلی بچن پلون اندر اور دربارس اندر چھ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مصعب ابن عمیر صاحب رضی اللہ تعالی عنہ امس چھ چھلی مچ پلو مدینہ منور اندر چھ یہ واقعہ چھلی مچ پلو چھ مصعب ابن عمیر رضی اللہ تعالی عنہ یہ چھ یہ دربارس اندر صاحب سرکار وہ یک دم تھوت صلی اللہ علیہ وسلم یک دم وہ تم تھوت تم گئی دروازہ ستان لاران لاران یہ مصعب ابن عمیر رتک نال مچے فرمو کہ یہ گو سوئی صحابی یہ گو سوئی جوان یہ مل جوانس یلی یہ پکان اس مکے چ کنی کوچ اندر پتہ پتہ اس تکے ایوان مشک دپان اس یپر اس پکمت مصعب ابن عمیر تاتی اس ایوان مشک کیا زبان یپر نہ تب جپان یلی مشک ایوان اس کوئی کجائے دپان اس یپر اس پکمت مصعب ابن عمیر نہ عمیر مصعب ابن عمیر اس یپر پکمت مگر یلی پرن شور لا الہ الا اللہ محمد رسول نہ شور اگ کوچ کلمہ بیاس نا کوٹ کھالان کھالان کلمہ پران یہ آگو یہ کلمہ بیاگو مزور سند کلمہ یل سہ مزوری کران بیا کلمہ گو یس وراثت مولمت ہت بہت مادرے خاندان مادرے چھس کلمہ چھم پورمت بہ گوس دنے خاندان دنے چھس کلمہ چھم پورمت بہ گوس بشیر احمد ڈار مے چھ مول اس مے غلام رسول ڈار یا سا گو ورا یہ وراثت کلمہ چھ پروردگار مانان کے پروردگار چھ کوٹ کلمہ مانان کے پروردگار چھ لے پانچ لے کلمہ پرک یہ کلمہ پرچ شور کلمہ کیا کلمہ بہ پرنا ہو تو یاد یہ کلمہ اور بچ پر پانا یہ کلمہ کیا یہ کلمہ کلمہ معمولی نوز باللہ کلمہ کے یہ کلمہ انقلاب ام انقلاب ہنمت یہ کلمہ لا الہ الا اللہ کیا گو لا الہ الا اللہ گو کا معبود برحق اگر چھکا معبود برحق یہ ون بڑ سہل ہت معبود پروردگار یا سا یہ سجدہ لائق پروردگار ہت یا سا یہ خالق پروردگار مالک پروردگار یہ بڑ سہل ون مگر یہ کت بوجھو جوانو میان مگر یہ کت آج دنیا ویان کی یہ کت ویان کی مالک پروردگار اہن مالک خالق پرورد اہن تمہیں ہت پود کرمت بہت چھ تمہیں کورم کس مائن بہت کورمت ہر کھان انسان جناب ذاتہ حضرت اللہ ماج ہندس شکمس من ماجد شکمس مس ام پتن اس موج نبر کن دانس تل بہت سہ نبر کنت گو ساران سہ واری مز ہاک انان یہ پروردگار اس ماج ہندس شکمس اندر یم نپ نپ کرون گول گران کیا اچ گران کیا دماغ گران کم خوشون خوشون کن گران کم نند بن دند گران یمن اچن پٹن پش یہ مازو تھومت کوٹن کمرس اور یمن کھن وٹن تو یمن اونگجن مازی قبضہ تھمت دپن یل نبر اس موج گندان سہ ہاک انان سہ دانس تل بہت وچ بہ کت کنس اندر کن تیار کران کت نند بون بت مئی بنوت بس نند بون دور مئی بنوت یل بوڑ ووت مے چک انکار کران پتہ ونان نیشنلزم پتہ ونان کمیونزم پتہ ونان پی ڈی پی ازم معافی گچھم دین بقول اقبال مرحوم بہترین اس اقبال مرحوم دپن کہتا ہوں میں وہی بات سمجھتا ہوں جسے حق کہتا ہوں میں وہی بات
سمجھتا ہوں جس سے حق نابلہ مسجد ہوں نہ تہذیب کا فرزند اپنے بھی خفا مجھ سے اے بیگانے بھی نہ خوش میں ظاہر ہلال کو کہنا سکا کہ بھی گانج دپن بہ کیا ونان پوز گس آس کیا بنیاد بو یوت پوز گس ونان آس چھ بنیاد یہ کہ بما سیاسی ٹھیکدار مے ما تہنج ووٹ تو نوٹ ضرورت مے ما تہنج فردس پہ نظر مے ما عیدیانس پہ نظر مے ما تہنج ماہوار تنخواہ پہ نظر بما ملازم اور بما گورنمنٹ کی ہسا یہ سرکاروں نوکر تو تمنی کھوچ اگر مے کا مالک چھو سو چھ جناب ذات حضرت اللہ اگر کا میون راہبر چھو سو چھ جناب محمد رسول اللہ دپن توے چھ بہ یہ پوت کتھ ونان کہتا ہوں میں وہی بات سمجھتا ہوں جسے حق نابلہ مسجد ان تہذیب کا فرض دپن میں تہذیب کا متن کو تمدن کا فرض نہیں ہوں کسی غیر اسلامی تہذیب کو میں ماننے والا نہیں ہوں اور اگر کوئی میرا راہبر ہے رہنما ہے وہ نبی آخر زمان ہے صلی اللہ علیہ وسلم میانس کلس پہ کھچ دے وہ نبی سند دستار ورائے کا میون اچھ وچن نبی سند بچ ورائے وے کے اور ونن آ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ زبنس ابو بکر تے کیا ساری فد یاد ٹوٹ پسند کیا چھ ایک دو فرموس محفل اندر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمول تے کیا ساری فد یاد محبوب دپن اخ چیز چھ محبوب کہ میانی کا تاسن نظر چون کو ساسن روی اکدا نانی کا ساتھ میں نظر جون گو ساسن روی انوار اور صبحن گھنٹن آسا ہے آت روی انوارس نظر آسات نظر آسان ات روی انورس نظر دت مصیبت سلان ات روی انورس نظر دت دج سلان ات روی انورس نظر دت دلس دھڑکن پید گھان دل حرارت پید گھان دل شہلان میاد شہلان جگر شہلان یل چنس روی اقدس نظر تراوان جوانا بن جاؤ ابو بکر جیسا اور ابو بکر کا پیروکار اپنے دل میں بسا نبی کو اپنی آنکھوں میں نبی کو جگہ دو اپنے میں نبی کو جگہ دو سیاست نبی کے حوالے کرو تا چکا بنا سیاست گئی الگ سے دین گو الگ سیاست گیا الگ سے دین گو الگ ٹھیک چلے نہ جواب نہیں ہو یا نا سیاست گیا الگ سے دین گو الگ یا تو اقرار کرن دو کتوں من اکت بس بلوان کے رات وانا بکس اکس اجتماع مز مے دوپک یا کرو تو اقرار کہ اگر کان چھو رہبر کامل مکمل رہبر سچ محمد مصطفیٰ اچھو تو اقرار یعنی سو یوت رہبر تیل مان کی سیاست دج نہ جس کس یس دج حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اقبال پیو میں یاد دپن جلال پادشاہی ہو کہ جمہوری تماشا ہو جلال پادشاہی ہو کہ جمہوری تماشا ہو جدا ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگے جی یل سے اسمبلی مز دین کڑھان یل سے پارلیمنٹ مز دین کڑھان تچ ہم جنس پرستی یوان یل سے اسمبلی مز دین کڑھان تچ شراب یوان یل سے قانون مز عدالت مز دین کڑھان تچ زرائے گسان افضل گورو کھلی ور مگر راجیو گاندھی سن کچ ترو یل یل سے یہ دین کڑھان بازر اندر تچ جنا چلان تچ چکل چلان یل سے یہ دین کڑھان پنے وچ وندر تمے چ جنا واج دی اچ بنا یل سے یہ دین کڑھان پنے کن وندر تمے کان چھ غلط بوزان تمے کان چھ ریکارڈ مغربی موسیقی بوزان یل سے یہ دین کڑھان پنے کچن اندر تچ ٹی وی یوان تچ فاش فلم یوان یل سے یہ دین کڑھان حکمران وندر پچھو کا عمر مل خطا پد گسان کے فاروق اعظم پد گسان نل درود پر رضی اللہ تعالی اگر ماتوا دے دی گسک نا یور جو شان چھ می یوی یا سی زن چھ بکا لٹ ٹی وی اقبالن تو پے کی تو می چھ یون مت واری ہم جائے سج بوز جی کا دپن دپن اصل چھ تو ہی ونا تی روی تو ذرا الا تو گس تو یعنی تو تے گوچ دیر فکر تار تے کیا چھ یوی بیہت نا سو سو بو بو یو زن چھ مارنے کا یعنی عمر بن خطاب سو نام یہ سکیا جو نہ کہ رضی اللہ تعالی کیا بغاوت ہے کیا کیا ضد ہے تمہیں عمر بن خطاب کے ساتھ کیا کیا نے عمر بن خطاب نے کہ چانی زبان پر چھن حرکت ہی پوتے گا ساتھ اور رضی اللہ تعالی ماتا دیوی یہ کہیں چھ یہ پتھر ہے موٹی ہے ایم سے دکھو تو چھ نارا گتھان پر ہیں گرو نانک یوزن اپس چھ اور گولڈن ٹیمپل اس اندر چھ
تہندس سام ناوس پہ نار گھان ٹھیک بروٹ کن پزیور محمد رسول اللہ تین حرکت پیدا گھان مولانا ابوال حسن ندوی دن دنیا کی کونے کونے کو میں نے دیکھا ابوال حسن ندوی ونان جب کشمیر کو دیکھا صرف کشمیر کو ہی دیکھا جن کے سامنے نبی کا نام آتی کسی کے دل میں حرکت پیدا نہیں ہوتی ہے حرارت پیدا نہیں ہوتی ہے لیکن حرکت ہی پودے کا سمجھا کیا آپ نے اپنے آپ کو کیا چکی ہو یعنی نام مقدسی محمد رسول اللہ لیکن حرکت ہی پودے کا بہت تو عرض کران یہ دین سے حکمرانوں من کڑک دین سے حکمرانوں من کڑک لیکن حرکت ہی پودے کا بہت تو عرض کران یہ دین سے حکمرانوں من کڑک دین سے حکمرانوں من کڑک تیل عمر بن الخطاب پودے کی تیل ظلم جبر بدبختی تیل جنائی بل جبر تیل مظفر نگر فسادات یم سن کور ونان دپان مے کورک مالس ٹھیک کار ناجائز میانس مالس کرک مے ٹھیک ٹکر ٹکر تیل تی گھان تیل گھ پہ شپین تک یہ نیلوفر بہت تمہیں تک پان اخ لکو اس تم سات سات میں تک تقریر کور تک ووت سہ شکیل اہنگر تھوت تم دوپن ہت حس نصب شبن اس پنہ بی کٹ بوزان یل تس عصم دری کر اقبال دپن یہ ثاو حضرت اسرافیل میانس دربارس من سی بچور ہچن پہ ونان یہ فیکٹ ویکٹ کی نمشد ویس آج یہ ونان تو ونان یت ونو بہت تہ کی جوانے الحمد للہ دپن یل یہ ثاو امس وچ مے اسس مز لگت کیا تان کیا تمس اسس مز لگت چھسا لگت پوگ نہ کیا چھ لگت پوگ پتہ چھوا حضرت اسرافیل کیا چھ یل سہ تک پھوک دے قیامت گھی نظ جواب ونو وی بہت بہت بلا تھوکمت مے حقیقت رگ بیچ مز امس پوگ اسس ست یہ ووتس علامہ اقبال دپنس ات کیا کرنی پوگس دپنس یت دم بہ پھوک قیامت گھ یت دم بہ پھوک قیام دپس اقبال سو گئی قیامت خبر ژ کت قیامت اس پرارا دس قیامت گھ تیلی یل بہ پھوک دم دپنس قیامت گئی یہ کت ہور پروردگار دپنس ٹھیک کیا موڈ آ کیا دلیل دپنس ہتو تیو تھومت بن کنی بندہ یہ دین چت مے قیامت کرن کے دپنس ون کیا دپنس مے ونو تس قیامت گھ تیلی یل بہ پوگس پھوک دم سہ دپان سو گئی قیام خبر کت قیامت اس پرارا حضور حق میں اسرافیل نے میری شکایت کی یہ بندہ وقت سے پہلے قیامت کو کرنے دے برپا ندا آمد یا شبے کا قیامت سے کیا کم ہے چینیاں گرفت حرام مسلمان خفت دربا تہا پروردگار درد چھنا قیامت بکوس قیامت کر پوزے ون نہیں چھنا قیامت افغانستان گورن حوال چھا فلسطین گورن حوال سن قبلے اول مسجد اقصا کمن حوال گورن حوال جسٹس تقی عثمانی زندہ ون بوٹ عالم دین بر صغیر زندہ ون مفتی شفیع صاحب بوٹ ہن نچو دپن بہ گوس اور مسجد اقصا نیوز بہ تور ہاؤن خط دپن یل مے تب دور نظر پی تمہ کن درد دیوارن یل نظر پی دپن مے چھون روح مے تجہ ودرچ کٹ نیرت مے بلک بلک کر رویا مے دپ یہ سوئے مسجد اقصا یہ معراج کے وقت نماز پر حضرت رسول اکرم سوئے مسجد اقصا گرن حوال یہودن حوال یہ گھاتی بٹپور کس زمانس حوال مگر یہودن حوال یہ سوئے مسجد اقصا یہ اخ لچھ تو ثوئے تجی ساس انبیاء کرام جمع گئے بروٹ کن صفت حضرت رسول اکرم بیس حضرت ابراہیم باندھ پر گمبد حضرت گمبد سکرس پہ حضرت جبریل نظ جبریل باندھ پہ باندھ کیا نظ جبریل باندھ پہ باندھ کیا نہ حض بنو تہ اخ جلک نقش نہ نقش اخ جلک ونو بہ تہ مے کتھ ترتیب یاد یل باندھ آج تک بانگ آسان شما بدلان چھ کان اثر چھ تمس بانگس مے گھ معافی دن اثر پانس کی مولوی کتہ آواز پڑان محکمہ تو آج ناربل تہ بس پتم جمعہ ناربل ناربل تہ آج رسی تو آج پٹ کانیم تو آج پٹ مکان مشا پتہ یہ کپوار تہ آج تک دہ ساس لوک آسان گوڈے جمع گمت پلوامہ تہ آج
अच्छा सा जे गांदरबल ते वाच नचौत न बदलान का माचू बदला मगर ये बिलोर बांग उस पर आख नक्श बोल आख ये सु बांग परान उस तम सिद बांग के सर क्या उस गठन बोल क्या उस गठन ये बिलाल बिने रबह बांग परान उस एक बालन वन दस पट पाच ये जो वाले ये सु बांग परान उस प्रस्त हजरत आयशे सुदीका दोपन दोप हजरत आयशा वाना दोपन आगे तो आय सरकारी दो जहान सल्लल्लाहु अलैहि वसल्लम दोपन मे माज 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 दोपन मे कोर अर्ज हत हज सहाबियन आदत तम वन हत हज लोग ये मोन मोल मोज कुर्बान हत हज वो ये मोल तो मोज तो जू तो जान यह माज यत माजस कर तो तुम अक तरफ थप ब निकरा ये माज फुल माज फल थप करा मोहम्मद रसूलुल्लाह इनकलाबन यो है ना इनकलाबन न किम ये मोश करा इम लक्ष्य जिंदगी गुजारा इनकलाबन यो है पैगंबर ये आसमान के मलको वुच ये चु माज फल थप करा तुम तो शोर दबोस परवरदिगार आखिरी पैगंबर ये भी अच्छा वर्ड कि तू चुक खातम नबी ये तो यो अपने से तहजुद वसान चुक तहजुद पाते खड़ा आसमान चुक कर पर्ण खत इन्हो यरा कही न तो कोम बुझदाय ता तहजुद चानन जंगन नजर आसा व तकलुब गफी साजदीन यानी सजदन मत वसान चुक पाचुक सजद पर थोत वखान बुझो सै ते मन सजद ते नजर आसा कोशर पर बुझो चानन सायन दग्रायन विचार चानी चाले के डाले विचार चानस ताजुद वुचान चानस गरम गरम बिस्तर त्रावन वुचान यो पैगंबर छो माज फल थप करान इनकलाब आप तब इनकलाब छुन अर्दा लक्षन गाड़न मन दिवान के इनकलाब छुन बड़े बड़े बंगलों से दिवान के इनकलाब छुन करोड़ बोध रुपये बैंक बैलेंस थावन से दिवान के यानी पोंस छना बनान तेल छो पत रात वजीर तेल तिम लुख पौदे गत लेडी डॉक्टर अंदर नवान तमि हमल करान पे तिथि लुख पौदे गनकलाब बिलाल अना ये माज फल आयशवर माज फल थप कर और मे हूँ निकराव यकदम पर् बिलाल डिगरच बार ये बिलाल ओल नीरत अल्लाह अकबर बिलाल वन अल्लाह अकबर वनान सरकार वो थो सल्लल्लाहु अलैहि वसल्लम और ये माज फुल पे पत्थर और सरकार गई रोई मुकदस मुत रंग बदलो मे कोर अर्ज हत यह बांग बरा तु क्या बदलो रंग तु क्या वो थो तु क्या बांबर नाट फुल पे पत्थर फरमो नम आयशा बिलाल बांग लफ्ज चुना पारा नबी सिंदिस जिगरस से खंजे गम आसमान दारु देवार दार्शिक दारु देवार लर्जान मस्जिद नबी दारु देवार लर्जान ये बिलाल बांग परान वो शहर जिसे लर्जता है शबिस्तानी वजूद वो शहर जिसे लर्जता है शबिस्तानी वजूद होती है बंदे मोमिन की नमाज से पैदा जिमसे इसी बजान अजु मुसलमान अन्या इनकलाब अन्या इनकलाब इस मुसलमान के रेशवोस के मुसलमान के अपजोर के मुसलमान के दोखबाज के मुसलमान के दगाबाज के मुसलमान के बचल निजाम से बोल कथ खुल बचल निजाम साथ दिन वोल के परवरदिगार दुपनस याशु निजामत याशुब कयामत से क्या कम है दरअसल ये छा कयामत के चीनिया गिरफ्त अहराम अहराम गुड़मत गैर मुस्लिम आओ हुशार गैर मुस्लिम तम से मिशन पकनावान यो मस्जिद अक्सा यह गोस आसन मुसलमान मुसलमान जवान गोसना यह गोस आसन सऊदी अरब हुकूमत मगर चुकम गैर मुस्लिम यह गई सो मस्जिद अक्सा जस्ट तक मानि दे यह गई ना सो मस्जिद अक्सा ये नमाज उस पर्नावान मोहम्मद रसूल ब्रोट कन सफर जिब्रील अली बांग पर् जिब्रील वो बन अत व ब्रोट कन हजूर अलैहिस्सलाम तो तिमन दशि तरफ हजरत इब्राहिम अला नबीन अलैहिस्सलाम तुम पैगम्बर हिंद ना तिम पे तुम दरूद हेकान पढ़ित वन चुना बहुत वाणा पढ़ लो तुम हूँ ना तुम पढ़ित कि ना पढ़ान क्या तुम हरकत ही करान जब तुम्हारे तुम्हारी जुबान से हरकत ही नहीं होती
حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام یہ دشت طرف جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ مس میں فون کران نا ون کروا مشید چند جمع یم لگمت مشید کروا فاس کور صبح ایک فون سن کو نہیں کونے پانی مشید کروا چند جمع ودان کا ہتا مسجد سے چھے سوا تن نبر کن کیا گسا یتیم کیا گسا جم نے تیم تو پانچ ہاتھ تم سن فون کر میں تو مس یہ چند جمع کرنے میں فون کران چھ گت کروا جمع یہ پانچ ہاتھ تو چند مسجد رات مسجد وہ کیا چوس بزرگ ونا تر تر نبر کنے فکر کیا چھ مسجد آباد نبر کن یتیم غیر آباد چھنا نبر کن یتیم غیر آباد کس یتیمن پرسان تز میں ونو یتیمن کس پرسان مسکینن کس پرسان میں ونم تہ پہ مکمی ہے تہ چھو یاد کی بپاو تہ یاد اگر سہ مسجد لچھ بد بنا پتہ اگر نبر کن کا یتیم آس پھاکے چانین مشید کیا ہے پروردگار تمہ یتیم سن گٹھ تمس تھر تھر پید کران عرشس یتیم سن گٹھ یم یتیم گئی کشیر اندر کا سے یاد پانچ ہت روپی چھ یاد سو کران سن صبح فون پانچ ہت روپیے چھ جمع گسان کروا جمع یہ کورنم نہ فون کہ کن جائے یتیم تمس کر مددہ یہ کورنم نہ یتیم کور اکنمتس من گو اخ شہید اخ جوان اکنمتس من می پور تل چل آج پتہ تمس کور زام سہ گئی بالغ بالغ اس بہ ورش بہ ورش تل سہ اس پنہ ماجہ ون دس موجی مے ون تہ آخر مول میون کر یہ تب ہمیشہ تس ٹوچم سہ کور چون مول زندہ تم سی پتہ کہ یہ کور نہ کر برداشت یہ اگر وہ امس ون چون مول کورک شہید یہ کر نہ یہ برداشت کی توے اس پرد تالا آخر ونس تنس ہے موجی وہ ون تھی پت گئی مول کر مہ گا نم اچھے نمن اچھن پہ مے ٹھنڈک دنس چون مول یہ تم دہ یم دہ ٹھے خاندر کرو یم دہ خاندر گو حسن اتفاق تم دہ چس بوئی خود ون حس یل نبر کن مہراج کاری خوج کی مہرین تو یہ بیٹھ بیٹھ یل درائی نبر دنک رکو لکو اخن تون یہ بشیر صاحب یوج بیین تون یہ موج مین یوج یل موج درائی دنس موجی دپت نا سیر یم دت خاندر کر رہی کچ چھیا مے کس لاج مہر مے کس یہ گھر مے کس یہ وارو مے کس نیری پد پد مے کس دی پوس کاچی آئے گھر اصل یتیم یہاں تک دونوں دہی بجے وان نماز آ کر تہ دہی بجے کیا کرک یتیمس تھی حس تھی لک کیا کرو یتیمس یتیم گو تھی دہ گھر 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 پھیران یم دہ روپی نس محتاج اجتماع گسا آپ شک کا مگر کیا نیر تم من توتان یوتام یتیم کلس پہ ات تھو یہ کہ یتک سنور شمس الحق تیس گت اجن کران یل سہ گو تو تم پرس پتہ یہ غلام رسول ڈا تمس کلس کھانا پرسان سہنا گھر گھر پھیران سہ کل بل دہی وہری آج جیل اندر مے وچ نبر کئی پن کل سہ اس مے ات ستھ ہاں دپن مے گئی تتو کھین سی حالت یہ آسن انقلاب کیا جا دنیا مز مشید بنا سی انقلاب آمت مشید بنا سی انقلاب آمت انقلاب اون رسول رحمت اخلاق سرست آج تم آسمان تو زمین آفتاب تو مہتاب دپس یل عید عید لکٹ عید ساری صحابت عید گاہ مز جمع عید نماز پڑھنے درو سرکار دو جہاز حضرت محمد رسول اللہ ساری چھ جمع اکس جائے وات تم تک بچہ گندان نفیس پوشاک
خوش و خورو بوت چھلت سران کرت تیل متس مچت تک کنگن کرت مگر اک موسم بچہ دور بہت دہ کہہ وہر بچہ دور بہت اٹھ نو وہر بچہ یس قرآن ون بمار ضلع ناک اللہ رحمت للعالمین یہ گو امس بچہ سی بروٹ کن عید عیدگاہس مزے مسلمان پرارا یہ گو امس بچس بروٹ کن دس گوبر میانیا ٹھیک گند ٹھیک پوت چھلمت ٹھیک سران کورمت ٹھیک نم ست خوش تو خورم بچہ مز ان اٹھ نو وہر بچہ مز ان امس انس گس پانس ہت یہ کس پرسان گس پانس آج چھ پرسان کھا کس گس پانس یہ کس پرسان یہ گر آباد پڑھ کر یہ گھس آن نوکری دریگا ڈیلی ویجری پوس بینک بیلنس پن گر آباد گھن آس پت مود اوتر اکھا کروڑ پتی مود اکھا اوتر اوتر بہن ناؤ تمہ علاقوں کے پت مود کروڑ پتی اکھا اور پتہ قبر کھنس تک درو کرہن سرف پتہ کھنس دم قبر تک درو کرہن سرف پتہ کھنس تریم قبر پتہ ووم فون کر مے دس امس نیرنو پریت جائیں سرف سرف اس لیے کرہن تھی کن جائیں دفن پتہ اونک ٹرک ٹیکسی ترس مس بن یہ چھنا قبرستان اور نا پیاز ہس کرین تک سرف نیرنے ہس کرٹ روز یہ نا سرف نیرنے یہ نا پرابلم گی یہ نا لڑکان مجھے لڑکے تری یہ نا یہ مسلو وی یہ نا یہ اچھ پھاٹوت کڑی یہ نا یہ اچھن مز میس بری یہ نا کن ست پتہ کنن مز میس بری خبردار آج دین صاف دین چھ نبر کن غریب یتیم چھ بلکان مسکین چھ چھر چھر کران یتیم کوری چھ خاندر داجہ پراران چھنا پراران دین چھ نبر کنت آج کس چیز مظلوم ساری خود مظلوم تلت مے ونی جواب کس ساری کھت کس چیز مزلو گر سن آباد چھنا آباد سن گر آباد سن تجارت آباد سن حکومت آباد سن منسٹر آباد سن بیوروکریٹس آباد سن جوان آباد اگر کھا مظلوم سہ کس دین چھنا دین یوت مظلوم یل خانے کعبس مز خانے کعبس مز ٹھیر ما گوت خانے کعبس مز نماز پران جناب رسول اکرم چھو بہ دور پہ وچان اتنا ساتھ دن وول کہین نفر کھین نفر ساتھ دان اسلام دور پہ ابو جہل بیچ عقبہ بن ابی معید یوت سے ابو جہل دس ہے کھا یل سجد کس حالت مز رسول نازنین سجد کس حالت مز سبحان ربی العلیٰ پارا کھا سس گھ فلان جائے انہ وونٹ ہند حل وونٹ ہند مکریار سی تر سراہ ناز نیل عقبہ بن ابی معید تھی ووت سہ بدبخت یہ گو تم اون سہ وونٹ ہند حل مکریار یہ ترو سری مقدس دچن کھوور چھ نا اس یہ مٹاو ہا اس روب کر نہ دچھ نہ کھوور نہ پتھ نہ بروٹ کھانا آواز تلن وول اخ صحابی اس دور پہ وچان تس ونان عبداللہ ابن مسعود کیا اس نا حضرت عبداللہ جوانو تو یاد حضرت عبداللہ ابن مسعود امس زنگ نا نم زنگ عبداللہ ابن مسعود زائچ پہن زنگ عبداللہ ابن مسعود یہ اس دہ باغس مز جمن پہ مے یاد خضر باغس مز امس زائچ زنگ امس تو یہ وتھان تہبن تھوت ام سن زن زنگن پہ نظر پیوان سہ آٹومیٹکلی اس تمس اصن ثلان نیرت اکہ دہ خضر باغس مز سرکارو فرمس عبداللہ کھسک نا یت خضر کلس ات والا خضر کی دپن بہ کھسا مگر مے حس زنگ تم آئی بنائے مسن پروردگارن کہ مے حس گہبند یل یس ان مان زنگن پہ نظر پی تمس ثلان اصن نیرت تمس ثلان اصن نیرت فرمس کھس کھت یل حکم دن جناب رسول کریم تک گھر چونچرا گھن سورہ حشرس مز آیت ٹکر ٹکر تھی پرزو یہ سورہ حشرس مز آیت ٹکر ماتاکم رسول فخذوہ وما نہاکم عنہ فانتہ یت یہ میون رسول ونو رٹو تیزو رٹان یت یہ ونو ترو
کیازو ہم تو پیغمبر سود چھوڑو سود گچنے کیوں کے تراوان چھ مسلمان ہے جو ہپ کران چھ ہپ سود اس پچھ پران نماز نماز کو تھائی اپ نماز کیا بھائی یہ سود کھار اج موٹ موٹ سود کھوار اور ہم پیغمبرن وند ریش تھا یہ بہانہ مت بنا کہ داڑھی رکھنے سے ایسا ہوتا ہے ویسا ہوتا ہے یوسک اللہ والے سوسیت کران یتنا یت یس سرنگر اکس مشنری سکولس کام تک اس ہند اک یہ سا یہ ہڈ ماس تم دمس دمس ہے اگر صبح ریش کرشت اسی تو گو جان اگر کرشت اسی نہ بجے میں نے یور یہ نہ کہ یہ گو پنس کمس نام پنس نشیات گو کا تمی ون میں یہ دب یہ ہزار میں نش دبن میں دب مس دبن کو گو کس اس تم دمس ہتا یار کاس ریش ان کے شکر اپس 15,000 نیوان تنخواہ 15,000 گئی کریں ریش ریش اکو پاتے تو تھے یم گئی اچ اکلی ہن کا گئی نا ریٹر اس گسے بو پت تراوے بری شوات یم گئی اکلی ہن کا اکل یار ہے سو بیس بدل دیتی ہے عشق بیچارہ نہ مولا نہ زاہد نہ حکیم اچ اکلی ہن کا چا یار چ مکہ اچ دبا ول پت تھاویش ول پت تراو سوت ول پت تراو پت کری وہ حال ڈیمونیشنلزم صاحب وقت کے حکمران صاحب حال میل میں مفادات بوجس مرنک ٹائم یم گئی اقلیت گات عشق شو بلال حبشی ہے دپن دپن ساری سب جگہوں کو میں آگ لگا دوں گا میں اس جھوپڑی کو آگ لگا دوں گا لگنے دو آگ مگر اپنی محبوب کبریا نبی کو نہ چھوڑوں گا صلی اللہ لگنے دو آگ جل جانے دو میری اس جھوپڑی کو تم جت نارتا مگر رسول عربی ترو صحابی رومین ترو سوری گرے مگر رسول عربی ترو دپن جلی میں نشاو میں تو مسدوی شے اقلی رس کا عشق عشق کا بوس کا دین بوس کا کڑنے نوکری اندر لانت مارو اس نوکری پر جس نوکری میں دین نہ ہو جس گھر میں دین نہ ہو جس چہرے پر دین نہ ہو جس لباس میں دین نہ ہو جس سیاست میں دین جس بازر میں دین نہ ہو جس معیشت میں دین نہ ہو ساڑن پانچن فٹن من دین کے دپن مے دپس ریش کرجن کے دپن صبح تل مے سکھ دپن سکھ تل مے دپن مے سات ٹیچر دپن مے نیو ایڈمنسٹریشن یہ مے دپس ہت پرنسپلس دپن یو چھس مے دپس ہت ول بچ کات ریش مے گور کات ناتن یہ سکھ دپن سکھن دپو تو کات ریش مے دپس کیت کات نے لیکن کیا دلیل اچ دپن مے چھ گورو نان کن ون مت مے دپس ہو بدبخت تے ون نے گورو نان کن اس اپس کن بوس چھ کے رس جواب ونی پوس چھ کن اپس اس بہرا مشن ون چھ نا اپس رس باڑی پہ ونی چھ نا اپس دچن لوکم دین حکم ولی دین سن مت یی کہ ہو جی گو ہو اگر سکھ سمکی دپس تے چھ صحیح پنا اس اگر ہن سمکی تے چھ صحیح صحیح چھ سیرو سونو یو دین چھنا کن بے چھ کانچی یہ گچھ بابا کی تو ہت پھائی پرتن پھائی پرتن ٹکڑ ٹکڑ کرتن مات سکتن جیل پرتن مگر دین چھ اکوئے صحیح سگو دین محمد رسول اللہ ان دین عند اللہ الاسلام چھنا عبداللہ ابن مسعود چھ زنگ زویچ حضور فرموس کھس یلی کھوت امسے گوتی امس گئی یہ تہبند یال یلی تہبند یال گئی زنگ گئی یال اور صحابہ ترو اصل فرموس تو چھو تمن زنگن پٹا سات تو چھو تمن زنگن پٹا سات یم زنگ قیامت کی دو پروردگار میزان کس اکس پوتر ترائے دیکس پوتر ترائے تمام امتک اولیاء اللہ مگر گوب لگن قسم خدای سود میانس عبداللہ بن مسعود سنزائی زنگ یہ اس عبداللہ بن مسعود یہ چھو دوری وچار سرکار نہ ترو یم بدبختر صلی اللہ علیہ وسلم نا پاکی یم بدبختن ترو نا یہ گو یک دم گر نہ یہ بوجھ یہ بات پتہ کر عمل تو چھ عملی کران مے گیا وہ وری اچ پر آواز پنت وری عمل چھ کوئی کین چھ کوئی عمل چھ عملی کریو درا بج کر تو چھ کر یہ گو کر یہ لیے گر گو مے چھ نہ کہ چہر یوان پچ یک دم چھ مے گر کی بات یہ مے چہر چھ تو مت کہ یوان پچ مے چھ چر کی بات مش یک دم دزان تاو چھ بہ یمن یم کتا ونا مش نہ ہنگ ونا نہ کہ یہ گو اہل بیتن نش اہل بیتو مز اس تمن دہن سٹ موچ حضرت ام المومنین کس
نہت خدیجہ تل کبرا یہے اس تائی اس مکو کی دئی دور بیس لکٹ کوئی ہنا حضرت سیدہ تو النساء فاطمہ تے زہرا رضی اللہ تعالی عنہا ام جس کرہ تم نہ کہو اہل بھائی تو نبی سنجا گھر والے تو چھو بہتے کھانے کعب کے سہن اس مزہ ترو سن سردار بوٹ مکریار سری مقدس حضرت خدیجہ گئی پریشان دبنس میانی کوری ونن فاطمہ زنس میانی کوری تے کس مول بچاؤن تے کس مولس کر وکنس ہمدردی تے کس مولس تول یہ گوڑ جون حال تے گوڑ جون مگرار تھوت سو فاطمہ چھوان سو فاطمہ یس آسمان اس تلکن تے زمین اس پٹکن چھن کانسی وچمت کانسی چھن وچمت مظلوم مول سن مظلوم کور یوان سچک نبی وانا مگر ریش کوشر نبی وانا سود کھات اپوز ونی دوک دیت کس نبی گو وانا نبی وانا گو یوان یہ عبدالی یلی فاطمہ آئے آج وچن دشن کھوور کس نے دم کران ساری پوپ کران ساری پوپ کران کس آج کران ساری پوپ میں چکو رکوائر لکنج بارین جائن ساری پوپ اچھا میر صاحب تو بس دن پہ یاد خدا کرنس مغفرت میر صاحب چھو تران فکر حالانکہ علم کیا اس سب اک دہ الیکشنس مز اور وسان یپ بہ ون ناؤ تمہ علاقوں کی وسان مے ٹھی لگو تم سندس ریشس تھوک مے ٹھی مے دس ہت یہ وہ تھکس بن دن دن نا بن کیا وسا پو سبحان اللہ دن پو اللہ اکبر اور یہ آج تم ٹسٹ گئی مولانا محدود تم ٹسٹ گئیس نا توائے کھول بچور پختہ دار مگر سید محدود کرین خدا مغفرت کیا عالم تھا کیا مرد کلندر تھا واللہ کیا بات ہے اس کیا یہ ملک قادر ونان دپان چل مے تختہ دارس نزدیک کھول حس مے پی مولانا مودودی تفہیم القرآن پر نظر دپن میائی ہمت کہ مرد کلندر سن تفہیم القرآن چھس بہ پران یس سدی اندر ون صحیح معنین مز کھل کھل ون دین پران دتن زدت لوکن سہل تا آسان کرت ون دین جوانن تارن کا فکر امی تی کرت تاسن امی تی کریک تسن شیخ العالم کریک تسن کریاس نا رحمت اللہ علیہ کریاس نا شیخ حمزہ مقدومی کریک تسن کس ترول دکھو یلی گسان چنائی ساری پوپ یلی گسان چو دشن کھو یہ چھتی مو موسوم اصل تولان سو نا پاکی تھوڑ حضرت سیدہ تو نساء فاطمہ تی زہرہ رضی اللہ تعالی عنہا ہم چھ اسن کرا سرکارو ویل سلام پھر سلو فرمو سکیا چھ وڈا سکیا چھ وڈا دبن وڈا ان اس چونس مظلومیت اس پیٹ فرموس مواد زکات ونے کیا فرموس اخ کس ونے یہ کیا دوہ یل دنیا کس کونس کونس مز میون ناو گونجان ساری ٹھانڈن مے ساری ٹھانڈن مے مگر بہم نا اکہ کنہ چھسا ٹھانڈان ٹھانڈا سکن چودہ وہر لڑکا یہ کشیر اندر چودہ وہر لڑکا ام بوزمت اتنا اتہ مسجد مز اتھے کن کمس سن تبلیغ پتہ گو یہ گھر ماج ون دس مے بوز تبلیغس مز سون رحبر جو سو سوس رسول اکرم میں بو تسند حسن چوس مت کما زوانا کمی کیوت حسن اوسس ونان چو ماج کس چو ونان ماج ماج دمنس گبرا مشن تیز پتا کہ مول یی مول چو جان مول یی سوی بنی مول کور میں پون یی توی بنی گرسا مول کور میں پون دو بناتا امیز مینز بچس وانت حسن کیو تھوس حضرت رسول اکرم بدمز دیس فون مے دوپ چھ سعادت دو بہ بچہ امی کے برکت قیامت کے دو جہنم کے نار مے دوپ دیس فون یتیش کیتی یتیش چور دیش میں آسان فون کرنا امی نے علاقے اس فون تیس کنی
مے دوس یہ فون یلی فون دیت نہ مد بہت گبرا بہوانے کیو تھوس نند بول حضرت محمد رسول اللہ بولو تو جوان استاد صاف وجود یہ کا آدم اس پہ قیامت استان چھن یوت نند بون کا ماچ یوت کشون کا مگر سے کارل مارکس وانا سے گاندھی وانا سے چھو نہرو سنجن سورن مسور گیوان سے پت نم مختلف عزم وانان نظامی پوٹل وانان باقی ہیرو وانان بدماشن وانان ہیرو اوباشن وانان یوت حسن وولوی اوسی نکا ماوس واج ملوک دو بول حسان بن ثابت وانا دوی بچ کر بھئی بات دیا حسان بن ثابت وانا دفع بل بولوی حسن کیو تھو سس واج ملو من کلم ترکتو آئینا واسن من کلم تلی دی نسا خلقتا مبران ان کل ایبین کاننکا قد خلقتا کما تشا دپون تیوت اوس یہ خوشون کی ونک تان چن کانسی جی ماجی اس نند بان زابت تیوت اوس نند بان ونک تان چن کانسی جو اچھو اس نند بان اچھوت یلی پروزگارن پاد کورنب یہ پیغم سون پیغم یہ پریزو تی حسان بن ثابت سی مگر شیر ونو با حسان بن ثابت ونان دپون یلی پروزگارن یہ پاد کور تمام اوبو نشکرون منزدت پا کن کان اوبا چس نہ روحانی اوب نہ جسمانی اوب انکا قد کھلکتا کما تشا یلی ابراہیم پود کورن سو کورن تمی آئی پود یمی آئی پروردگار اس پانس پسند ہوس موسا کورن یوسف کورن باقی کرن مگر یلی سون دبون بنون امی سونن دنس حتا جی چشمانی مبارک کس گسنے آس دبان اس اس پیغمبر سون جس گد دبان حتا جی تھائی بنا آوش یہ جبین مقدس بناوی چانے آئی انکا قد کھلکتا کما تشا یس یت ندبون آش تمیس پجا دویمیس کن وچن نہ جواب اویا نا تیل کیا ریٹ سکھا سا ثیز ونان سیاست تج سیاست گئی بدلن کیا یہ ڈان بنا یہ ٹھگل ونان سیاست گئی بدلن سیاست امس تج بہترین پالٹشن یہ امس کیا دشن کھوور ہیرو چھنا نند بون چھنا شوبدار چھنا اخلاق وول چھنا بعد از خدا بزرگ توی قصہ مختصر بہترین کہتے ہیں لا یمکن سنا کما کان حق ہو بعد از خدا بزرگ توی قصہ مختصر وہ دانائے سبل ختم رسول مولائے کل اقبال بنا وہ دانائے سبل ختم رسول مولائے کل کہ جس نے بخشا ہے وادیے جس نے بخشا ہے وادیے سینا نگاہ پھروگے وادیے سینا نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی یاسین وہی توحا وہی قرآن وہی فرقان تیل کیسے ونا بدل یہ بدل تاپ یہ گو میس واضح کر سو میں کرا فون پہ فون جی آمت جوان اب شک کا آمت اتن شک کم بہت بڑے قدر کر خدا کی قسم بڑے قدر کر بہت پریت جائے جوان کر قدر مگر یل سے یہ پتہ تیل تا یہ بدل رٹن تیل محکم حضرت محمد مصطفیٰ مے وون امس بچس سدہ ورس بچس فونس پہ مے دس دن توتہ ون تم کہ روئے کت امس کت یہ چشمانی مبارک کت مے دپ بہ کیا ونے ٹھے یہ جابر بن سمرا ونان بہ کیا ونے ٹھے سہ اس اک دہ گر بہت یہ ودان جابر بن سمرا سخ امس اچھو مز اوش وسان پریشان حال یہ وس زنان دپنس زنان گھن آن تھی یہ وس زنان دپنس ٹھیک ودان دپنس ودان چھس اوے کہ مصیبت سام یمس کور تم نکاح کورمت امس سنس تیار تمس دم طلاق یہ نیچو چھم بیکار غریبی چھم قرض داری چھم ہوچھم یہ چھم بیماری چھم اکی چھم یہ لڑکی چھم بیمار پان چھس بیمار اتھ سجوس توے چھس ودان خاندار دپنس اگر ازش خاندار سہ کیا ون کانس ملنگس گھ ڈاکٹرس گھ پیرس گھ یہ ون فلن جائے گھ صحابی آسن تہ ون تم آسن تہ ون پیر وچھن ملنگ وچھن ڈاکٹرس گھ حکیمس گھ تم آسن تہ ون تم آس دپان گھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم
نز آز تہ ہیکت ثہ گژھتھ یل ژٕ دلس منز بساو ہن ژے چھی نہ بسومت تہ تتھ کیا کر بیاکھ ژے چھی نہ یہ تسلیمے کوٚرمت تتھ کیا کر بیاکھ بہرحال دوٚپنس مگر گژھ یہ روتلہِ یلہِ سٲری نیرن خوفتہ نماز پٔرتھ ژٕ رُکزِ نیبر کنہِ سٲری درٛاے سٲری سرکارن اوس عادت یہِ مُقدس تِم ٲسۍ سارنٕے پتہٕ یِوان سارنٕے برونٛٹھ یِوان سارنٕے پتہٕ ٲسۍ سٲری صحابہ ییٚلہِ درٛایہِ چھِ نیبر کنہِ مسجد نبویس منٛز صحنس منٛز پراران ژۄدہِم زوٗن چھِ نپہٕ نپہٕ کران ژۄدہِم زوٗن کیاہ چھِ نپہٕ نپہٕ کران یہِ چھُ پراران سرکارن تشریف فرموس کُس چھُکھ دوٚپُن حد حظ جابر چھُس فرموس چھُکھ جابر بن عبداللہ دوٚپُن نہ حظ جابر بن سمرا چھُس رضی اللہ تعالیٰ جابر بن سمرا چھُس فرموس ہے تُہۍ کیاہ چھُو کران وۄنۍ یہِ دٔلیٖل فرموس ؤلِوچ اخلاق وول پیغمبر صلی اللہ علیہ وسلم فرموس ولہٕ یوٗرۍ آو نزدیٖک دوٚپُن وۄنۍ حظ چھُم غرض بہٕ ترٛاوٕ ہا تُہنٛدِس رو یہِ اقدسس نظرہ مےٚ ژلن مُصیٖبت ژلن نہ مُصیٖبت نہ حظ جواب ؤنِو ژلن نہٕ ییٚلہِ یہِ بساونہٕ یہِ سیاست منٛز اَنُن ژٕ یہِ پیغمبر بہٕ ہاوے سیاست کِژھ گژھِ کمال بے داغ سیاست گژھِ یِمن رانٛٹٮ۪ن رٹان یہِ گوٚژھُکھ فاروق اعظم آسُن ژٕ اوس یِمن رانٛٹٮ۪ن رٹان پتہٕ بننا رٲنٛٹھ یِمن ٲسۍ چانیو اوٹو یِم رٲنٛٹھ پتہٕ چھِ یِم ٹھپہٕ دِوان لُکن ہٕنٛدِس عصمتس لُکن ہٕنٛدِس مالس لُکن ہٕنٛدِس زٔمیٖنس پتہٕ چھِ یِم یہِ ہسا یہِ روشنی ایکٹ بناوان کھٮ۪وان لُکن ہُنٛد زٔمیٖن ییٚلہِ ژےٚ کٔرِتھ کٔرتھکھ یِم ہِل ییٚلہِ نہٕ وۄنۍ ووٚنتھٕے کیٚنٛہہ ہا ووٚن سر گورنر سُنٛد نیٚچوٗ چھُ غریٖب لٔڑکس لایان گورنر سُنٛد نیٚچوٗ سُہ چھُ لٔڑکس لایان غریٖب لٔڑکس گوٚو گُرۍ دور گٔیہِ تَتہِ گوٚو غریٖب لٔڑکہٕ برونٛٹھ ہُمۍ روٚٹ گورنر سٕنٛدۍ نیٚچوٗ تٔمۍ لوے تتھ گورنر سُنٛد نیٚچوٗ آو ودان ودان مدیٖنے مُنور فاروق اعظمس کوٚرُن عرض دوٚپنس ہتہٕ حظ ژےٚ چھُکھ یِمے گورنر بنٲومٕتۍ ژےٚ چھُ یا یِمے گورنر بنٲومٕتۍ فرمونس ژےٚ کیاہ کوٚرنے تٔمۍ سٕنٛدۍ نیٚچوٗ حظ لوے مےٚ گُرۍ دورِ منٛز اوس گوس بہٕ برونٛٹھ تٔمۍ حظ لوے مےٚ یکدم سوزُن فرمان گورنرس تہٕ گورنر سٕنٛدۍ نیٚچوِس تہِ اننٲیِم تپتھ کوٚرُن تمام مدیٖنہ جمع مدیٖنہ ییٚلہِ جمع گاو گورنر سٕنٛدِس أمِس غریٖب لٔڑکہٕ تُلُن تھوٚد دوٚپ نہٕ وۄنۍ تھوٚد گوٚو تھوٚد دوٚپنس رٹھ لوٗر کٔژ ٹاس لٲے نہٕ أمۍ گورنر سٕنٛدِ نیٚچوٗ یی کیٛاہ تُلُس دِژ مےٚ برونٛٹھ کَنہِ یی ٹاس ییٚلہِ ٹاس چھُ دِوان تِم مۄکلے آز چلے یہِ نہ حظ آز چھُکھ ژےٚ کران کٔمۍ سُنٛد پاس دُنیا دُنیا دار سُنٛد چھُکھ نہ کران پاس دُنیا دار سُنٛد پاس کران أمیٖر سُنٛد لِہاظہٕ وٲلۍ سُنٛد لِہاظہٕ ژوٚٹ لِہاظہٕ ژوٚٹ لِہاظہٕ کھٮ۪وان چھنہ کھٮ۪وان کَتہِ حظ کَتہِ گٔے مُسلمٲنی کَتہِ گٔے مُسلمان دَر کِتاب مُسلمٲنی دَر گور مُسلمٲنی دَر کِتاب مُسلمان دَر گور یہِ چھُ مُسلمانن تھوٚمُت أکِس یَتھ کِتابہِ پٮ۪ٹھ پَتہٕ گوٚو مُسلمان چھُ دَفن دوٚپنَس أمِس غریٖب لٔڑکَس وَنَس دوٚپُس توتہِ کَر کٲم توتہِ دِ أمِس گورنرَس تہِ دِتھ تھپٮ۪ر پوشہٕ بیٚیہِ دِژ ٹاس پونٛسہٕ یہِ اوسُس یہِ لٔڑکہٕ دوٚپُس ہَتہٕ حظ أمۍ کیٛاہ کوٚر مےٚ دوٚپنَس أمۍ سٕنٛدی بلکوتَس پٮ۪ٹھ یہِ دِ نہ ژےٚ یِم چوب أمِس تَرِ فِکرِ دیٖن کَتھ چھِ وَنان یِہوٚے گٔے سیاست یہِ سیاست چھےٚ ژےٚ پَسنٛد کِنہٕ یہِ سیاست یِم زَن تھپہٕ لُکَن دیُت ژےٚ کۄس سیاست چھےٚ پَسنٛد وٕچھ وَنہِ مےٚ کۄس سیاست چھےٚ پَسنٛد ییٚتہِ چھِ فاروق اعظم آسہِ چھَنہ صحیح کَتھ دٔلیٖل چھَنہ پۄختہٕ رضی اللہ تعالیٰ وَنان حظ چھُکھ ژٕ یہِ پَگاہ آسکھ ژٕ بیٚیہِ تی یہِ چھُ مےٚ ہوٚٹُے یوت ہوٚٹ چھِ رَگٕے یَتھ مۄکلان ژٕ گوٚوکھا مانَن وول ژٕ چھُکھا مانَن وول تَتھ چھُ ژٕ وَنان بہٕ حظ چھُس بےٚ خبر کیٛاہ چھُ وَنان بہٕ حظ چھُس بےٚ خبر چھُکھ نہ وَنان اَدٕ حظ بہٕ حظ بےٚ خبر ڈامپ حظ ڈامپ بہٕ حظ بےٚ خبر یُس ترٛکوٗنَل دوٗر آسہِ تہٕ ترٛکوٗنَل ٹوٗر ایرسٹوٹلَس تہٕ لُکمانَس تَگہِ نہٕ تَتھ وانہِ کَڑٕنۍ ژےٚ کَڑٕ حظ یُتھ چھُکھ ژٕ چالاک ڈٔنٛڈ مارَکھ ژٕ دُکانَس پٮ۪ٹھ تِتھ کٔنٮ۪تھ کہِ اگر خبر کُس فلسفی تہِ آسہِ تَتھ چھِ تَرِ مکان کیٛاہ چھُکھ ژٕ بَناوان عقل کِژھ چھی ژےٚ تَتھ کِتھ کٔنۍ چھُکھ پینٛٹ ژٕ جَران تِجارت کِتھ بِزنِس کیٛاہ چھِ تَگان ژےٚ تَپالہِ مَظہرٕچ چھے نا نیٚچی کیٛاہ چھِ تَگان ژےٚ آباد کَرٕنۍ مگر دیٖن سُے وٕچھ یہِ اوسُے بےٚ خبر یہِ حظ پرٛژھی وَللہ ہے پوٗچھ ہوگی آپسی مَد نوراو پنٛنہِ روحٲنی کینسَر یہِ روحٲنی کینسَر بٔلی نہٕ بَس یہِ بَلہِ پَتہٕ پَکلہِ مولنَس نہ زکریا کاندلوی کَرور بَڑٮ۪ن ؤرۍ یَن جہنمہٕ کہِ نارَس منٛز دَزنہٕ پَتہٕ بَرِ یہِ کینسَر روحٲنی کینسَر
تمے کت چھو تھایا نو جواب نو یا نہ تمے کت چھو تھایا خمی صدا وای بجت تمے سوز بوانا حسن رسول صلی اللہ پونس بہ اس نی چھنا یہ مے دو مسلی جابر بن سمران نزدیک آو یہ ون دیوان 14 می زون نظر پچھ دیوان تیندس روی اقدس پر نظر اور امی روی اقدس پر تلان تراوان 14 می زون 14 می زون تراوان تراوان یہ روی اقدس فرموس حضور اس کیا اچھان گرا پو 14 می زون تے گرا چھ کشان می روی اقدس دبن ہتس بوسس اچھان 14 می زون چھ زیاد نپ نپ کرا کن تو ہند روی اقدس فرموس وا کیا باشی دبن ہتس زون چھ مد شان چنس روی نازس نش ام بچن ون ترو فون یمو پت بوز می ام بچن ون پنس مالس ماج دپنک یمن یز بروش کنی یوت نبی یا سدیگوا انسان یم سید انسان سند اوچ نبی بوچن سدیگوا انسان صدا ور پچونا کاس مالس ماج دنا سدیگوا انسان یوس نبیس نبی یت بوچ تم شتنا زان بوچتنا زان ریج بیت بوچتنا زان اہن حمید اللہ کھانڈیا سب پوز ونان بچور دپان یمو سوز تم کت تمن اچھن کت یہ اصل ونان بچار تمن یہ ون تو میں اک دم برو کن دن تمن کت تمن اچھن یمن اچھن سود آس بت حرام آس بت بدمشل آس بت دنیا دنیا ہتا سوری ٹھیک ٹھیک مگر دنیا آس بت سوری ٹھیک ٹھیک دنیا تو دنیا دار تس کت سدا وار بچن ونس دس بشوبیا یہ روز صرف گئی سدائی دہ یہ جمع صرف گئی سدائی دہ جموک سب وو تو پچ للہ و انا الیہ راجعون یم تہ عاشق رسول ہندوستانس کے دینک پاروکار دینس پت پت پکن ون تھو کت اخرس پہ کر بہت کت تھو کت وریش ٹھیک تھو تراو سوٹ تراو تراو سوٹ اپس تراو دھوکہ تراو دگا تراو بی زان یہ مکمل کہ دنیا اگر راج شوبہ جنڈ شوبہ کنس سوبہ یا خدا سن نت خدا سندس رسول صلی اللہ علیہ تو اس میں پہ ایکسپیکٹیشن واریہ بہ کرہ بی مگر بہت سخت تھوکمت ولہ گرا پلوم گرا کت تان گرا کت تان یعنی یہ بہت نا اچھ پکان تو میرے فون یہ زیرت کانفرنس ہوتی زیرت کانفرنس یہ پروگرام یہ دعوتی پروگرام تو مے کر پنہ آئی کوشش کہ تہ گھ کت سمجھ ان یہ مے حقت سکت اس اللہ تعالیٰ بوجھن تہ اس سمجھ آمت تو اللہ تعالیٰ دین مے تہ عمل کرنک توفیق تہ تین عمل کرنک توفیق واخر دوانان الحمدللہ رب العالمین.